ثم الحمدللہ، سٹیج تے ݙیہدے پیو زینت القراء، فخر القراء، ساݙے مسلک دے بہترین عالم دین قاری محمد یاسین مہروی دامت برکاتہم عالیہ تشریف فرما ہے۔ اور میݙا دل کریندے کہ میں انہیں دی بجائے تہاݙے منہ کراں ہا، کیونکہ محفل دا ہک آداب ہوندے۔ یاسین، تساں دا آوݨ، اللہ تعالیٰ دا سلامت رکھے۔ آمین۔ تساں محبت نال درود پاک پڑھو تے میں اپݨی حاضری پیش کراں۔ نہ کجھ دعا دے بغیر تھیسی، پیو ماء ہے راضی تاں خیر تھیسی۔ کہ اماں صاحبہ دی قل خوانی واسطے کٹھے تھئے بیٹھے۔ دعا ہے کہ اللہ تعالیٰ اماں صاحبہ دی بخشش فرماوے۔ آمین۔ ماشاءاللہ۔ اللہ تعالیٰ سلامت رکھے۔ نہ کجھ دعا دے بغیر تھیسی، پیو ماء ہے راضی تاں خیر تھیسی۔ توں روز پیو ماء دے پیر چمسیں تاں روز جنت دی سیر تھیسی۔ توں روز پیو ماء دے پیر چمسیں تاں روز جنت دی سیر تھیسی۔ مقام آل اغاز وچوں، اے راز عامر اے راز وچوں، حشر دے ݙینہہ خدا اٹھیسی، حسین اٹھسی نماز وچوں۔ حشر دے ݙینہہ خدا اٹھیسی، حسین اٹھسی نماز وچوں۔ کیونکہ 2 منٹ دا حکم تھئے تے 2 منٹ دے اندر اپݨی حاضری پیش کرݨی۔ تساں سبحان اللہ، ماشاء اللہ، ضرور آکھو جاؤ، سبحان اللہ۔ علم عمل خاموش اتھاں۔ یا رسول اللہ، یا حبیب اللہ، ہن علم عمل خاموش اتھاں، معراج دے پندھ ٻہوں دور دے ہن۔ ہے نظر کلیم دی حیرت وچ، اوکوں بھل ڳئے مناظر طور دے ہن۔ او جیڑھے دیس کولوں او سئیں گزر ڳئے، کم نہ بشار دے نور دے ہن۔ اتھاں رحمت کوئی نئیں پڄ سڳدا، جتھاں پہنچے قدم حضور دے۔ اوئے اتھاں کوئی نئیں رحمت او پڄ سڳدا، او جتھاں پہنچے قدم حضور دے۔ لجپال حسین دے عظمت دا۔ سبحان اللہ۔ میݙی حاضری مکمل۔ سبحان اللہ۔ لجپال